دیگر عزیز و اقربا کے اس سارے ثواب کے لیے اللہ کریم کی بارگاہ میں دعا ہے کہ ہم سب کی جملہ حاضری کو اپنی بارگاہ میں قبول فرمائے اور مرحوم کی قبر خشر کی مدد آسان فرمائے، آقا علیہ السلام کی شفاعت نصیب فرمائے، چند لمحوں کی حاضری محبت کے تعلق کی بارگاہ میں درود و سلام بار بار سے بلا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ کے اعلان باقی محفل ہے، موضوع کے مطابق ان شاء اللہ کوشش کروں گا۔ رب کرم چکر اسایا سیتے رب کرم چکر اسایا سیتے ہر نظر نیا جڑے آپ اٹھائے ماہی دے مولا ہر اس ناز دا واسطائی۔ اللہ نے اپنے محبوب کے ناز اٹھائے تھے، اتوں تک جتنے محبوب کا قدم مبارک لگایا، جس زمین نے حضور کے قدموں کے بوسے لے رب نے اس دھرتی کی قسم کھا لی۔ ذرا کھول کے بیٹھو محبت نہ کہو سر سبحان اللہ، حضور کا ذکر پاک حضور کی شان سرکار کے غلام سن کے، کیونکہ سرکار کا ذکر پاک عبادت ہے، اسی عبادت کے وچ بیٹھے ہاں تے خوش ہو کے بیٹھنا چاہیے، حضور کی شان سن کے خود بخود محبت نہ سبحان اللہ کرنا چاہیے۔ ایک دم محبت رکھی یا رسول اللہ، رب کرم چ کر اسیا سیاں تے ہر نظر نیاز دا واسطہ جڑے آپ اٹھائے مدنی دے مولا ہر اس ناز دا واسطہ تے خالی موڑ کدی نہ حاکم سخی لال شہباز دا واسطہ جڑی پڑی حسین وچ کرب مولا اس نفا پڑی حسین وچ کربل مولا اس نماز دا واسطہ۔ اس سارے سوال کے حوالے سے ہے کہ قربائی کہ حضور کا میلاد پاک اور اس سارے سوال مرن والے او صدا رہن زندہ مرن والے او صدا رہن زندہ زندہ جنہ دے پیچھے یاد ود اگے تو ہندائی نا پیدا لیک جنہ دے پیچھے اولاد ہوئے مرن والے او صدا رہن زندہ مرن والے او صدا رہن زندہ زندہ جنہ دی پیچھے یاد ہووے ود اگے تو ہندائی نا پیدا نیک جنہ دی پیچھے اولاد ہووے۔
خوش نصیبی دی حد کوئی نہیں جدے ختم تے طاہر میلاد ہوئے او دی خوش نصیبی دی حد کوئی نہیں جدے ختم تے طاہر ملاد ہوئے ختم تے طاہر ملاد ہوئے یاد مصطفیٰ ایسی یاد مصطفیٰ بس گئی ہے سینے میں یاد مصطفیٰ ایسی پڑھیے یاد مصطفیٰ ایسی بس گئی ہے سینے میں جسم ہو کہیں